سلام كبرات تخطاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم ኣብናይ ህፃናት ውድድር ኣብ ዘካይደሉ ዝነበረ እዋን እስካቶታት እናቀያየረ ካብ ማእከል መወዳድርቱ እናሞለቀ ንተቀዳደምቲ ኣመና ኣሸገሮም ብፍላይ ኣብ መወዳእታ ዙርያታት ሽዑ ሓደ ካብቶም ተቀዳደምቲ ንመትሓዚ ዘይብሉ ምዃኑ ንምግላጽ እንታይ ዓይነት ቢንላደን ይመጽኢና ብምባል ተዛረበ ብድሕሪኡ በቃ ቢንላደን ንስሙ ዓብዲላ መጻውዒት ኮይና ትርከብ ንገዲም ፕሮፌሽናል ተቀዳዳማይ ሜሮን ርእሶም ቢንላደን زخبركم تخطاتلتنا يوتيوب شانل سينما سمرم بزحات تخطاتلتي مدباتنا تاريخ هوت تفراليو تقردمتي كنمتصالكم بزحاتتكم انا مسارات انه بناي ميرون رؤسهم بن لادن حاصير تاريخ هوت نجمر علنامو هي متبعكم اي فلينا شير سبسكرايب دما كابهم يوم مستوب أفريقاويت كلب MTN كوي كاب مخان نأستات 3 عامتات تتصاوته تقرادماي ميرون رؤسهم بشحنت شعات 280 شعاتن أب جزاوان داتليان أسمرايو توليدهم ماكلاي بيت مرتو أب فنلاند ميشن بمكتتال كالاي درجاها أب بيت مرت دندن تمرتو زازم ميرون جينا كاود عسى 3 عامتات حيزو مصدق جزاوتو بماونتين بايك يقرادم نيروم بتي أبشنت شعاتم 9 شعاتن زكايد زنبره وعوع منفس زنبرو وردرات بشكليتها تسلوه نايمك ردام بشكليتها كحادرو جميروم أب كلتشن حدن تمهراي عصرت حدخ في المسكونة أب سالساي ديفيجن بماونتين بشكليتها كورا در جمرم أب ناي سالساي ديفيجن وردراتو تصبق بنعاد سلزن تسبارغه أبو أتو رؤسهم مورادريت داكور سوبشكليتها جزالهم بتنايدا كورسو بشكليتا نحدا عمد زخون أبسال ساي ديفيجن توراديرو حنساب ناي معالت سماتات كلت وانكا ناي معالت نات وانا شوب معتر ناب كال اي ديفيجن تسيقا غرم أب كلتشان كلتن عمت امرت فالماي ناي كال اي ديفيجن وددرو ماليا غانتاس بيكولبيسو مس حيال تقردمتي توراديروم أب كتبتا ودر كأداماي كوينخا تعويتم بزي كازي ناي معالت سماتات ناي فنكل زامسولو وددرات تعوات بمخان وانهجو أب كبحو كقمت بقعم حد عمت أب كالاي ديفيجن مستورادره ناب كأداماي ديفيجن مالت ناي عبيتي تسيقاقرم ميرون أوشتي 3 عمتات ناب عبيتي مسيقاقارو مرأة قلطوف بقعتو نبرم أب كلتشن 13 أسلطاني أسبيكو سامسوم سولومون نميرون بزنبرو بقعت أبزور إرترا كورادر حتسيوم أب توردركا دحان زخونه وصيت أمزقبم بدحريو أو درات شامبيون أب قدامت شدشتن آتوه يزازمون يروم ميرون ناب قداماي ديفيجن مسسقاقره بقعاتو ترزي بتسحوم بزخا أب كلتشحن 3 كلتشحن 4 كلتشحن 6 نسلس وان أكتاتيلو تعواتي وانشا زواريت زوا مأكلت لزخونه نتا وانشا تقليلو أب حقفو آتوام أب كلتشحن 4 نمجمر تاوان نساقرايت غانتا ردم بشكليتا إرتا تترنفو ناب قبسي بمقاش دما عبي تموكرو غسيمو تملسم أب كلتشحن 5 نساوا مسكالو تقردمتي موراد دما أما بالعصر تجاعت زرع تعليمو تملسم ندك غانتو أمو هاد نزهادمه أمهدان كمون أب عقبن غولغولن كتبتاو وردرن تصبق بقعات زن صبارت كمون بقصري بركت زبلو دقفتي زلوه ميرون كاب كلتشحن كلتن كساب كلتشحن شوعتن نحموش تعمتات أبال كلب أسبيكو خينو دحر موددار أب كلتشحن شوعتن ناب كلب ريدسي تتصنبرم نتاقان تادما عبي مورالن فنان نكونام بالعرزي ناب كلب أدوليس تسقاقرم نكلب أدوليسون قليل زيكونه أسواصيو أبركيتو لام مس كلب أدوليس مخان أب كلتشحن شعاتن شامبيون زبا مأكل زعوت لاميرون رؤسهم اتا حنتي كاب زخرطات أفكار تقرد مشكليتا تراي زيكونسي عملا حزب إرتراون عباي زخر قرد مشكليتا هاجرنا خوينا اتذكر فتساميام نهاجريت غانتا وكيلو أب كلتشحن شعاتن أو درات شامبيون أفريقيا أب كلتشحن شمونتن دما أب أيبريكوس بمخاد استورا درميرون أب كلتشحن شعاتن نرابعي جزيو زواريت وانشا زوا مأكل زعترام بلادن أب كلتشحن 11 زور إرترا بالعلي خلت دقائق تفليو ناب ناي مود أتا مدرخ آتيو كنسو نمتهر لاخ برخة يمانه فرق آل سيدبساي كمون تسفم عقبا مريم مزميزو أم مود أتا بمهدام نزوم تقرارمتي زوريا دريبو عود زور إرترا بمخان تاريخ سريح يوم
በዚ ናይ ዙር ኤርትራ ዘምጽኦ ዓወት ድማ ናብ ደቡብ አፍሪካ ስልጠናታት ንምውሳድ ናብ ደቡብ አፍሪካ ከምርሕ ኪሎም ኣብ 2012 ኣብ መሰልጠኒ ማእከል ምስ ክለብ ኤምቲኤን ተጠርኒፉ ኣብ 2012 ዙር ላንካዊ ማሌዥያ እንደጋንቱ ኣብ ምውሃድ ዝነበሩ ተራ ዝያዳ ተጠማቲ ተቀዳዳማይ ንኽኸውን ኣኽኢልዎ እዮም ብዘይካዚ ኣብ ዙር ጋቦን ብሁሉል ካልኣይ ደረጃ ብምሓዝ ዝበለጸ ውፅኢት ስለ ዘመዝገበ ንኽልተ ዓመታት ምስታ ክለብ ውዕሉ ክሕድስ ሓገዞም ሓደ ዓመት ኣብ ክለብ ኤምቲኤን ምስ ጸንሐ ኣብ 2013 ክለብ ኤምቲኤን ናብ ፕሮ ኮንቲኔንታል ስለተሰጋገረት ሚሮን ናብ ዝተፈላለዩ ሃገራት ኤውሮጳ እናገሸ ብውድዳር ንጋንቱ ኣብ ዕጃም ኣበርኪትላዩ ሚሮን ምስ ክለብ ኤምቲኤን ኣብ ዓቐብ ክሮኖሜተር ብልጫ ስለ ዘለዎ ስለ ዝተኣምነሉ ኣብኡ ኣተወኪሩ ዝሰርሕ ነይሩ ብዘይካዚ ምስ ደቂ ጋንቱ ተበራሪው ኣብ ምስሓቡን የዘውትር እዩ ኣብ 2011 ሻምፒዮን ኤርትራ ሚሮን ርእሶም ንወዲ ጋንቱ ፍረቓል ስደበሳይን ምዕዋት ዘርአዩ ብቕዓት እቲ ንኣፍቀር ተቕድድም ብሽክሌታ ዝሰሓበት ክትከውን እንከላ ኣብ 2013 ድሕሪ ምስ ክለብ ኤምቲኤን ኪቤካ ምፍራሙ ናብ ኣስመራ ብምምጻእ ተሳተፈላ ሻምፒዮን ኤርትራ ድማ ንወዲ ጋንቱ ጃኒ ተወልደን ምዕዋት ዘርአዩ ብቕዓት ካብ ምጅማር ውድድር ክሳብ ምዝዛም ፀወታ በይኑ ኮይኑ ብምስሓብ እቲ ቀዳማይ ፕሮፌሽናል ኣፀዋውታ ኣብ ሃገርና ተፃወተ ተቐዳዳማይ ክብሉ ዝተፈላለዩ ደገፍትን ጋዜጠኛታትን ገሊጾም እዮም 2014 ፕሮ ኮንቲኔንታል ዝኾነት ኤምቲኤን ኪቤካ ንሓሙሽ ኤርትራውያን ጠርኒፋ መርሃዊ ቅዱስ ዳንኤል ተክለ ሃይማኖት ፍረቓል ስደበሳይ ጃኒ ተወልደ ከምኡውን ናይ ሎማ ኣርስና ዘሎ ብቢን ላደን ዝፍለጥ ሜሮን ርእሶም በዚ ድማ ኣብ ታሪክ ንፈልማ ግዜ ሓሙሽ ኤርትራውያን ተቐዳደምቲ ኣብ ሓንቲ ጋንታ ማለት ኣብ ፕሮ ኮንቲኔንታል ብምጥርናፍ ታሪክ ሰርሖም ሚሮን ርእሶም ኣብ 2012 ምስ ክለቡ ኤምቲኤን ኪቤካ ብምዃን ኣብ ሻምፒዮን ክለባት ዓለም ናይ ክሮኖሜተር ምስታፍ ካብ 33 ጋንታታት ክለቡ መበል 23 ደረጃ ክትሕዝ ኣብቂዕዋ እዩ ናይ ፈለማ ፀወቱ ናይ 2014 ኣብ ጂሮ ዲ ትሬንቲኖ ክሳተፍ ምስታ ጋንታ ዝተረቑሐ ሚሮን ርእሶም ኣብቲ ውድድር ግን ክሳተፍ ኣይከኣለን ሚሮን ርእሶም ቢን ላደን እቲ ቀዳማይ ኣፍሪቃዊ ተቐዳዳማይ ኣብ ዙር ጋቦን ናይ 2.1 መዐቀኒ ደረጃ ዘለዎ ቢጫ ማልያ ዝለበሰ ተቐዳዳማይ እዩ በዚ ድማ ካብ ኤርትራውያን ተቐዳድምቲ ቢጫ ማልያ ናይ 2.1 መዐቀኒ ዘለዎ ደረጃ ዝለበሰ ዝብል ክብሪ ብምርካብ ንዘር ዓለም ዘይሕከኽ ታሪክ ኣጽሒፉ እዩ ገለ ካብ ዓበይቲ ዓወታት ሚሮን ርእሶም ቢን ላደን ክንጠቅስ ክንፍትኒና 4 ግዜ ተዓዋቲ ዞሪት ዋንጫ ዞባ ማእከል ሻምፒዮን ዞባ ማእከል ኣብ 2009 ተዓዋቲ ዙር ኤርትራ 2011 ካፕተን ናይ ውሽጢ ሃገር ዓበይቲ ዓወታቱ ክኾና እንከለዋ ብሁሉል ግዜ ካልኣይ ደረጃ ዝሓዘላ ትሮፒካል ኣሚሳ ቦንጎ ኣብ 2012 ከምኡውን ዙር ሊብያ 2010 ድማ እተን ብቐዳምነት ዝፅውዓ ናይ ደገ ዓወታት እየን ብዘይካዚ ኣብ 2007 ከምኡውን 2008 ምስ ሃገራዊ ጋንታ ብምዃን ኣብ ካሜሮን ሞሮኮን ብሉፅ ደረጃ ብምሓዝ ብሉፅነቱ ኣመስኪሩ እዩ ምጀካዚ ኣብ ሻምፒዮን ኣፍሪካ ሩዋንዳ 2010 ኣብ ሓያል ቅጽበታዊ ውድድር ንዳን ክራቨን ሲዒሩ ካልኣይ ደረጃ ብምሓዙ እታ ንኣሰልጣኒዩ ሳምሶን ሶሎሞን ዘደነቐትን ብኣፍቀርቲ ቅድድም ብሽክሌታ ድማ ዓቢ ሞሳ ዝረኸበላን ኣጋጣሚ እያ ብዘሎ ትሑት ጠባይን ኣብ ፀወታ ብዘርእዮ ብሉፅ ብቕዓትን ጥበብን ተሓጊዙ ድማ ሓደ ካብ ተፈተውቲ ተቐዳድምቲ ብሽክሌታ ሃገርና ክኸውን ዝኽኣለ ሚሮን ርእሶም ቢን ላደን በዓል ሓዳርን ኣቦ 3 ቆልዑን ኣብዚ ሕጂ እዋን ድማ ኣብ ሃገር ኣሜሪካ ምስ ሓዳሩ ይነብር ኣሎ ሚሮን ርእሶም ቢን ላደን ኣብ ቅጽበታዊ ውድድር ዮናስ ዘካርያስ ቅዲ ፀወታ ናይ ነባራት ተቐዳድምቲ ደሳለን ነጋሽን ምሕረት ኣብ ክብራብ ራእሱን ይስሕቦ ከም ዝነበረ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ጠቒሱ እዩ خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم إننا مسجنا نلوم معلتي أدالنا لكم زنبرنا سبورتها وتحسسات أبزازيمنا لنا أبكت علي بخالق حابريتات كسابنا رخب نخولنا ببزلنا سلام انتعنان